صلى الله عليه وسلم انما القبر روضة من رياض الجنة او حفرة من حفر النار او كما قال النبي صلى الله عليه وسلم صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الامي الصادق الامين ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين ان الله وملائكته يصلون على النبي يا ايها الذين امنوا صلوا عليه وسلموا تسليما. سڀئي ساٿي دل جي محبت سان امام الانبياء سيد الانبياء خاتم الانبياء جناب محمد مصطفيٰ احمد مجتبيٰ صلي الله عليه وسلم جي ذات گرامي تي درود شريف پڙهو. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على ابراهيم وعلى آل ابراهيم انك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على ابراهيم وعلى آل ابراهيم انك حميد مجيد. قابل صد احترام منهنجا انتهائي محترم دوستو، ڀائرو ۽ بزرگو، توهان ۽ اسان سڀئي 18 جولاء سن 2021 عيسوي بمطابق 8 ذي الحج 1442 هجري هن گپچاڻي جي ويجهو هن ڳوٺ حسو خان گپچاڻي ۾ برادر مڪرم استاد العلماء حضرت مولانا سائين عبدالڪبير گپچاڻي صاحب جي دعوت تي هن جامع مسجد ۾ گڏ هون. دعا آهي ته شل الله سائين توهان ۽ اسان جي هن حاضري کي پنهنجي بارگاهه ۾ منظور ۽ مقبول فرمائي. مبارڪ جي لاء اهي عظيم شخصيتون هن جن جون زندگيون الله ۽ الله جي رسول جي حڪمن جي مطابق ٿيون گذرن. هيء دنيا دارالعمل ۽ آخرت دارالجزا. زندگي سڀني جي گذري ويندي. اميرن جي زندگي به گذرندي، غريبن جي زندگي به گذرندي. جيڪو ڄايو آ سو مرندو، جيڪو ٺهيو آ سو ٽهندو، جيڪو آيو آ سو ويندو. ۽ الله جو انصاف ڏسو، جنهن قبر ۾ غريب ويندو، ساڳي قبر ۾ امير ويندو. جڏهن غريب مرندو آ، توهان ان کي ڪفن پارائي دفن ڪري ايندا آهيو. پر مان توهان کان پڇان ٿو، جيڪڏهن ڪو سردار، ڪو ڀوتار، ڪو نواب، ڪو وڏيرو مري، ڇا ان سان گڏ ٻيا نوڪر چاڪر گڏ ويندا قبر ۾؟ جڏهن ڪو غريب مرندو آ، توهان ان کي ائين دفن ڪري ايندا آهيو؟ ڪي سردار سان، ڪي ڀوتار سان، ڪي نواب سان ڪا فرج رکي ڏيوس. ساڳي قبر ۾ غريب به امير به. ڪوشش اها ڪيو ته توهان جو تعلق الله وارن سان هجي. ڇو ته الله وارن جي صحبت جو پنهنجو اثر آهي. جيڪڏهن ڪنهن جي صحبت ڌاڙيلن سان هوندي، چورن سان هوندي، ٺڳن سان ۽ فراڊين سان هوندي ته ان صحبت جو غلط اثر پوندو. پر جيڪڏهن ڪنهن جي صحبت عالمن سان هوندي، ديندارن سان هوندي ته ان صحبت جو چڱو اثر پوندو. برن جي صحبت جي ڪري. حضرت نوح عليه الصلوة والسلام جو سڳو پٽ ڪنعان جهنم هليو ويو، ليڪن چڱن جي صحبت جي ڪري اصحاب ڪهف جو ڪتو جنت هليو ويو. صحبت صالح تو را صالح کند، صحبت صالح تو را صالح کند، صحبت طالح تو را طالح کند. کند هم جنس با هم جنس پرواز، ڪبوتر با ڪبوتر باز با باز. حضرت سلطان محمود غزنوي رحمة الله عليه پنهنجي وقت جو عادل حڪمران هو. هيء ڳالهه غور سان ٻڌو. ۽ حضرت سلطان محمود جي ڪوشش اها هئي ته مان ڪفر جو ڪوٽ، ڪفر جو مرڪز، سومناٿ جو قلعو فتح ڪيان. ڏاڍي ڪوشش ڪئي، وڏي مزاحمت ٿي، ليڪن اهو ڪفر جو ڪوٽ فتح نه پيو ٿئي. ساٿين سان مليو، سنگتين سان مليو، دوستن سان مليو ۽ انهن کي چيائين، منهنجي دل جي تمنا اها آهي ته مان ڪفر جو ڪوٽ، ڪفر جو مرڪز سومناٿ جو قلعو فتح ڪيان. مان کي مشورو ڏيو، ڇو ته مشوري جو حڪم آهي، مشورا ڪندا ڪيو. ابي سان مشورو ڪندا ڪيو، امڙ سان مشورو ڪندا ڪيو، وڏن سان مشورو ڪندا ڪيو، پوء انشاء الله برڪت پوندي. الله پنهنجي محبوب کي چوي ٿو، منهنجا محبوب تون به مشورو ڪندو ڪر. جڏهن حضرت سلطان محمود غزنوي انهن کان پڇا ڪئي ته مان ڪفر جو ڪوٽ، ڪفر جو قلعو ڪيئن فتح ڪيان؟ ساٿي چيس، تنهنجي ملڪ ۾ الله وارو رهندو آ، ان الله واري کان وڃي ڪري دعا گهراء. ۽ اسان وٽ الله وارو ڪهڙو آ؟ جيڪو ماڻهن کي قبرن جي سامهون جهڪائي، جنن جي سامهون جهڪائي، ڪنن جي سامهون جهڪائي. غيرن جي سامهون جهڪائي. الله وارو اهو آهي جنهن جو سبق اهو هجي سجدو صرف الله جي ذات جو. ۽ الله سين قرآن مقدس ۾ فرمايو ادعوني استجب لڪم. سڀئي سڀئي ڳالهايو نه. ادعوني استجب لڪم. رب ٿو فرمائي، منهنجا ٻانها مان کي سڏ ڪر مان توکي جيء سان جواب ڏيندم. رب ڪو قبر جي سامهون جهڪو پيو آ، ڪو جهنڊي جي سامهون جهڪيو پيو آ، ڪو ڪنڊي جي سامهون جهڪيو پيو آ. رب ٿو فرمائي، ولا تدع من دون الله ما لا ينفعک ولا يضرک فإن فعلت فإنک اذا من الظالمين. رب ٿو فرمائي، خبردار مان کي ڇڏي ڪري ٻين کي نه سڏجان. رب ڇا ٿيندو؟ رب ٿو فرمائي، ٻين جي هٿ ۾ نفعو به ناهي نقصان به ناهي. رب ٿو فرمائي، خبردار ٻين کي سڏيندين ته پوء تون ظالمن مان بڻجي ويندين. جڏهن حضرت سلطان محمود ساٿين سان مشورو ڪيو، سنگتين سان مشورو ڪيو ته مان ڇا ڪيان، اهو ڪفر جو ڪوٽ ڪيئن فتح ڪيان؟ ساٿين چيس، تنهنجي ملڪ ۾ الله وارو رهندو آ، الله واري کان وڃي ڪري دعا گهر. آيو الله واري وٽ ۽ ڇا ٿيو ان ڏهاڙي تي الله واري جي مٿي ۾ خارش ٿي پئي. الله واري پنهنجي مريدن کي چيو، منهنجو مٿو چيڪ ڪيو، ڏسو جون آهن، خارش آ، خشڪي آهي ڇا؟ هڪڙو مريد ٻاهر ويٺو هو، هڪڙو بزرگ جو مٿو چيڪ پيو ڪري، جڏهن حضرت سلطان محمود قافلي کي وٺي ڪري، لشڪر کي وٺي ڪري آيو. ان مريد جيڪو ٻاهر ويٺو هو، ان حضرت سلطان محمود کي سڃاتو ته بادشاهه ٿو اچي. سبحان الله ۾ سستي ڇو آهي؟ ڏاڍا چئو نه سبحان الله. چيو سائين بادشاهه اندر آيو. ان مريد کي ٻڌايائين جيڪو بزرگ جو مٿو چيڪ پيو ڪري. چيائينس يار بادشاهه محمود غزنوي ٿو اچي. ان کي جيئن جو کڻي ٻڌايائين ان کڻي ڇرڪ ڀريو. بزرگ چيس ڏيارو خير ته آهي ڇا ٿيو؟ چيس بادشاهه محمود غزنوي ٿو اچي. چيائين چريا بادشاهه به ته ماڻهو آ. اندر آيو. بزرگ کي عرض ڪيس سائين مهرباني ڪيو منهنجي لاء دعا گهرو. منهنجي دل جي تمنا آهي، منهنجي دل جي خواهش آهي ته مان ڪفر جو ڪوٽ فتح ڪيان. ڏاڍي ڪوشش ڪئي آهي سائين ڪفر جو ڪوٽ سائين مان کي ساٿين مشورو ڏنو. الله واري کان وڃي ڪري دعا گهران. سائين مهرباني ڪيو منهنجي لاء دعا الله واري ان جي لاء دعا گهري. ۽ بادشاهه ڇا ڪيو؟ پيسن جي ڳنڍ کڻي ڪري بزرگ جي قدمن ۾ رکيائين. سائين الله نو قبول پئي. الله واري پنهنجن مريدن کي چيو، ڪا شيء آهي کائڻ پيئڻ جي ڏيو. محمود غزنوي منهنجو مهمان آهي، مان هن کي کارايان. توکي خبر آهي ته مريدن ڇا چيو؟ مريدن چيو سائين ڪجهه ڪونهي، صرف سڪا ٽڪر آهن، چي کڻي اچو. سڪا ٽڪر کڻي آيا، هڪڙو ٽڪر ڀڃي ڪري بزرگ بادشاهه کي ڏنو. هاڻي سڪل ٽڪر بادشاهه جي نڙي کان لهي ئي ڪونه. بزرگ الله واري چيس، ڏي حال احوال محمود غزنوي. سڪل ٽڪر تنهنجي نڙي کان هيٺ نه ٿو لهي، چيائين ڏاڍو سخت آ. الله واري چيس، تون مان کي جيڪي پئسا پيو ڏين نه، اهي تو وارا پئسا به ائين سخت هن، اهي مان کان هضم ڪونه ٿيندا، اهي پاڻ وارا پئسا پاڻ سان گڏ کنيو وڃ. ڇو ته الله وارن جي محبت دنيا سان ناهي هوندي، الله وارن جي محبت الله جي ذات سان هوندي آهي. آهي ڪو سبحان الله چوڻ وارو؟ ۽ الله واري ڇا ڪيو؟ پنهنجو جبو لاهي ڏنائينس، جبو لاهي ڏنائينس. چيائين جڏهن تو وارا فوجي، تو وارا ساٿي پوئتي واپس ٿين، ٻه رڪعتون صلات حاجت پڙهجان، الله سائين کي عرض ڪجان. ۽ الله سائين کي ائين عرض ڪجان، منهنجا رب! جنهن بزرگ مان کي جبو ڏنو آ، ان جي دعا تو وٽ ڪا قبول پيل آهي، منهنجا رب توکي مان ان جو به واسطو ٿو ڏيان. جڏهن حضرت سلطان محمود. پنهنجي فوجن کي لاٿو، پنهنجي لشڪر کي لاٿو. جڏهن ڏٺئين مون وارا فوجي پوئتي واپس ٿا ٿين، ٻه رڪعتون صلات حاجت پڙهيائين. رب العالمين کي عرض ڪيائين، رب مهرباني ڪر اهو ڪفر جو ڪوٽ فتح ٿئي. ۽ منهنجا الله! جنهن بزرگ جو جبو مان سان گڏ آ. ان جي جيڪڏهن تو وٽ ڪا دعا قبول پيل آهي، منهنجا رب مان توکي ان جو به واسطو ٿو ڏيان. منهنجا الله مهرباني ڪر، منهنجي تمنا آهي، منهنجي خواهش آ جو ڪفر جو ڪوٽ فتح ٿئي. الله مهرباني ڪئي، ڪفر جو ڪوٽ فتح ٿي. هاڻي بادشاهه جي دل ۾ خيال آيو ته مان بزرگ جو شڪرانو ادا ڪري اچان. آيو ۽ بزرگ کي عرض ڪيائين، سائين توهان جي مهرباني ٿي، توهان منهنجي لاء دعا گهري، رب ڪرم نوازي ڪئي، ڪفر جو ڪوٽ فتح ٿي ويو. سبحان الله ۾ سستي ڇو؟ سائين ڪفر جو ڪوٽ فتح ٿي ويو. الله واري چيس، بزرگ چيس، وقت جي وليء چيس. ڀلا حوال ڏي، دعا ڪيئن گهريئي؟ سائين مان دعا هن انداز سان گهري، جڏهن مان ڏٺو مون وارا ساٿي، مون وارا فوجي، مون وارو لشڪر. سائين جڏهن پوئتي واپس پيو ٿئي، مان ٻه رڪعتون صلات حاجت پڙهي. مان دعا گهري ۽ دعا ۾ ائين به عرض ڪيو، منهنجا الله بزرگ وٽ دعا گهرائڻ ويو هوس. ان مان کي جبو ڏنو هو، منهنجا رب! ان بزرگ جي دعا قبول پيل اٿئي، منهنجا الله مان توکي ان جو به واسطو ٿو ڏيان. جتي الله سائين مهرباني ڪئي، ڪفر جو ڪوٽ فتح ٿي ويو. توکي خبر آهي ته الله واري حضرت محمود غزنوي کي ڇا چيو؟ سبحان الله ۾ سستي آ. ڏاڍيان چوڻو سبحان الله. توکي خبر آ ته الله واري ڇا چيس؟ چيائين محمود غزنوي. ڏاڍي هلڪي دعا گهري. سائين ڪيئن هلڪي دعا گهري؟ چي ان وقت اها دعا گهري ها، منهنجا رب مهرباني ڪر هي ڪفر جا سڀ ڪوٽ فتح ٿين ته الله اها مهرباني به ڪري ڇڏي ها. تيري ڪرم سي اي ڪريم ڪون سي شي ملي نهين. تيري ڪرم سي اي ڪريم ڪون سي شي ملي نهين. دامن هي ميرا تنگ در تيري عطا ۾ ڪمي نهين. جڏهن حضرت محمود غزنوي هي جهان ڇڏي ويو. خواب ۾ ڪنهن ساٿي سان ملاقات ٿيس. ساٿيء پڇا ڪيس، محمود غزنوي، حساب ڪتاب ڪيئن ٿيو؟ ڇٽي وئين نه؟ چيائين، جڏهن منهنجي علامه کان پڇا ڪئي، محمود غزنوي ڇا آندو ٿي؟ مان چيو، منهنجا الله، مان وٽ ٻيو ڪو عمل، ڪا نيڪي ڪانهي. منهنجا الله، مان ڪفر جو ڪوٽ فتح ڪيو هو. چئي ڏنو سبحان الله. منهنجا الله مان تنهنجي رضامندي جي خاطر ڪفر جو ڪوٽ فتح ڪيو هو، منهنجا الله اها منهنجي نيڪي قبول پئي. چي منهنجي الله مان کي فرمايو محمود غزنوي توکي ان جو بدلو ملي ويو. توکو تنهنجو نالو ٿي ويو جيسيتائين دنيا قائم آهي. ماڻهو توکي فاتح سوڀراڳ جي منظر سان ياد ڪندا. ٻي ڪا نيڪي اٿئي ته پيش ڪر. چيائين، جڏهن منهنجي الله مون کي ائين فرمايو ته منهنجي اکين ۾ پاڻي آيو. منهنجي الله مون کي فرمايو، منهنجا بندا محمود غزنوي گهٻرائين ڇو ٿو؟ چئي ڏنو سبحان الله. چي منهنجي الله مان کي فرمايو، محمود غزنوي گهٻرائين ڇو ٿو، پريشان ڇو ٿو ٿين، مايوس ڇو ٿو ٿين، هڪڙو عمل، هڪڙي نيڪي مان تنهنجي لڪائي رکي آ. چي مان الله سائين کي عرض ڪيو، منهنجا ڪريم رب، منهنجا مهربان مولا، منهنجو ڪهڙو عمل آ، منهنجي ڪهڙي نيڪي آ. چي منهنجي الله مان کي فرمايو، توجه مان ڪر. چي منهنجي الله مون کي فرمايو، محمود غزنوي جڏهن تون بزرگ وٽ دعا گهرائڻ وئين. توجه ماري ڪر. الله سائين فرمايو، محمود غزنوي جڏهن تون بزرگ وٽ دعا گهرائڻ وئين، پوء جڏهن تون درگاهه کان ٻاهر پيو نڪرين، تو ڏٺو ڪجهه درگاهه جا خدمتگار، ڪجهه مسجد جا خدمتگار، ڪجهه مدرسي جا خدمتگار ٻوهاري پيا ڏين. محمود غزنوي ٻوهاري پيا ڏين. پوء ڪيڏي به صفائي ٿيل هجي، ٻوهاري توهان ضرور ڏيندؤ ته مٽي ضرور اٿندي. چي منهنجي الله مان کي فرمايو، محمود غزنوي تو ان وقت ڇا ڪيو؟ عرض ڪيو، منهنجا الله مان پنهنجي چهري تي ٻئي هٿڙا ڦيريا ان ارادي سان اها مٽي عظمت واري هوندي. ان ارادي سان اها مٽي برڪت واري هوندي، شان ۽ شوڪت واري هوندي، ڇو ته اتي رب جي پاڪ نالن جو ذڪر ٿيندو آهي. محمود غزنوي، اهو تنهنجو عمل مان الله کي ايترو وڻيو آ جو ان عمل جي ڪري مان الله بخشين ٿو، وڃ جنت. عمل سڀ ڪيو. ۽ حياتي تي ڪو اعتبار ڪونهي. موت يقيني آ. هر ڪنهن کي مرڻو آ. بي بي زبيده هارون رشيد جي گهر واري وڏي نيڪ بختاور عورت هئي. ۽ بي بي زبيده حاجين جي لاء پاڻي جي نهر کوٽرائي ۽ ان نهر جو نالو نهر زبيده. بي بي زبيده جڏهن جهان ڇڏي وئي، الله سائين فرمايو، منهنجي ٻانهي ڪهڙو عمل کڻي آئي آ؟ ڪهڙي نيڪي کڻي آئي آ؟ چي مان الله سائين کي عرض ڪيو، منهنجا الله مان وٽ عمل ٻيو ڪو ڪونهي، نيڪي ٻي ڪا ڪانهي، منهنجا الله مان حاجين جي لاء پاڻي جي نهر کوٽرائي. منهنجا الله اهو منهنجو عمل قبول پئي. چي منهنجي الله مان کي فرمايو، منهنجي ٻانهي! ان جو بدلو توکي دنيا ۾ ملي ويو، هاڻي ٻي ڪا نيڪي اٿئي ته پيش ڪر. چي مان عرض ڪيو، منهنجا الله! مان وٽ ٻيو ڪو عمل ڪونهي، ٻي ڪا نيڪي ڪانهي. چي منهنجي الله مان کي فرمايو، منهنجي ٻانهي زبيده! مان هڪڙي نيڪي، هڪڙو عمل مان تنهنجو لڪائي رکيو اٿم. توجه مالڪ! چي منهنجي الله مون کي فرمايو، منهنجي ٻانهي، مان تنهنجو هڪڙو عمل، هڪڙي نيڪي تنهنجي لڪائي رکي اٿم. چي مان عرض ڪيو، منهنجا الله، منهنجي ڪهڙي نيڪي آ؟ منهنجو ڪهڙو عمل آ؟ چي منهنجي الله مون کي فرمايو، زبيده توکي ياد ناهي جڏهن تون بادشاهي محل ۾ ساهيڙين جي دعوت ڪئي. سبحان الله. سبحان الله ۾ سستي آ. ٿڪي ٿڪي پيا جان ڇڏيان. سبحان الله. کٽي مٽي محبت سان ويهندو. سبحان الله. پوء چئي ڏيکاريو سبحان الله. سبحان الله. ڪا به زبان خاموش نه رهي. سبحان الله. موحد سبحان الله چون. سبحان الله. مجاهد سبحان الله چون. سبحان الله. مديني جي سائين جا سچا نوڪر سبحان الله چون. سبحان الله. توجه مالي ڪر. الله سائين فرمايو، زبيده توکي ياد ناهي جڏهن تون بادشاهي محل ۾ ساهيڙين جي دعوت ڪئي، دسترخوان لڳي ويو. زبيده. ساهيڙين توکي چيو، شروع ڪيو زبيده، ساهيڙين توکي چيو، شروع ڪيو بي بي زبيده، جڏهن تون گرهه ڀڃي ڪري وات تي آندو، مسجد مان بانگ بانگ ڏني، الله اڪبر، الله الله اڪبر، زبيده تو بانگ جي ادب ۾ گرهه موٽائي رکيو. سبحان الله. بي بي زبيده. مسجد مان مؤذن اذان پيو ڏي، بي بي زبيده جڏهن مؤذن چيو، الله اڪبر، الله اڪبر. زبيده تو بانگ جي ادب ۾ گرهه موٽائي رکيو. تنهنجي مٿي تان ٿوري پوتي، ٿورو رئو هٽيل هو، تو مٿي کي ڍڪيو. زبيده اهو تنهنجو عمل مان الله کي ڏاڍو ٿو وڻي. زبيده. ان عمل جي ڪري مان الله بخشين ٿو وڃجن. عمل سڀ ڪندا ڪيو. ننڍا هجن وڏا هجن ائين نه چئو هي ننڍو عمل آهي ڇڏيون ٿا، هي وڏو عمل آ هي ڪيون ٿا. خبر ناهي ننڍو عمل الله وٽ قبول ٿو پئي يا وڏو عمل الله وٽ قبول ٿو پئي. اسان کي بزرگن ٻڌايو آهي، چار شيون پنهنجي زندگي ۾ اپنايو توهان جي زندگي سوني بڻجي ويندي. سبحان الله ۾ سستي آ. ڪهڙا ڪهڙا سبحان الله ٿا چئو. اسان کي بزرگن ٻڌايو آهي، چار شيون زندگي ۾ اپنايو توهان جي مٿان رٺل رب پرچي پوندو. ته توهان جا ڪيل گناهه ميٽجي ويندا. توهان جو دفتر نيڪين سان ڀرجي ويندو. پهرين نمبر تي استغفار، ٻئي نمبر تي صبر، ٽئين نمبر تي شڪر ۽ چوٿين نمبر تي استعاذو. زمانا ۾ ٽي هن، هڪڙو ماضي آ، ٻيو حال آ، ٽيون مستقبل آ. ٿورو ٿورو ان ڳالهه کي به سمجهو. زمانا ٽي هن، هڪڙو ماضي. توهان جو نمازي آهي ڇا؟ ماضي معنيٰ جيڪو وقت گذري ويو. ٻيو حال معنيٰ جيڪو وقت هلي ٿو. مستقبل معنيٰ جيڪو وقت ايندو. اسان کي بزرگن ٻڌايو آهي هي ڪلمه پڙهندا رهو، استغفر الله ربي من ڪل ذنب واتوب اليه لا حول ولا قوة الا بالله العلي العظيم. اهي ڪلما پڙهندا رهو، صبح جو به پڙهو، شام جو به پڙهندا رهو، سڀ ڪلما ياد نٿا بيهنس، ائين چوي، استغفر الله، استغفر الله، استغفر الله، جنهن جي معنيٰ آهي، منهنجا رب منهنجي توبه، منهنجا رب منهنجي توبه، ۽ مديني جي مير فرمايو. جن جو پيار آ مديني جي سائين سان. اهي محبت سان سبحان الله چون. مديني جي سائين فرمايو، اهو مديني جو سائين، منهنجو سائين مڪي ۾، خدا جي رحمت مڪي ۾، منهنجو سائين مديني ۾، خدا جي رحمت مديني ۾، منهنجو سائين بدر ۾، خدا جي رحمت بدر ۾، منهنجو سائين احد ۾، خدا جي رحمت احد ۾، منهنجو سائين خندق ۾، خدا جي رحمت خندق ۾، منهنجو سائين غزوه خيبر ۾، خدا جي رحمت غزوه خيبر ۾، منهنجو سائين غار ۾، خدا جي رحمت غار ۾، اڄ مديني جو مير سائين روضي ۾. الله جي ذات جو قسم! 24 ڪلاڪ منهنجي سائين جي روضي جي مٿان رب جي رحمت جو مينهن ٿو وسي. اهو مديني جو سائين جنهن جي باري ۾ رب ڪائنات فرمايو، وما ارسلناک الا رحمة للعالمين. سبحان الله ۾ سستي آ. ڳالهايو نه. گڏجي ڳالهايو. حضور آيت سر آفرينش پاڪ اي دنيا. آواز ڪونه ٿو اچي. حضور آيت سر آفرينش پاڪ اي دنيا. اندھيرون سي نڪل ڪر روشني ۾ آ گئي دنيا. تجھي چهرون ڪا سب دراست چهرون پي نور آيا. حضور آئي تو انسانون ڪو جيني ڪا شعور آيا. يتيمون اور ضعيفون ڪو پناهين مل گئي آخر. حضور آئي تو ذرون ڪو نگاهين مل گئي آخر. وہ عرش ڪي چراغ هين مين ان ڪي قدمون ڪي ڌول هون. جنهن جو پيار آ مديني جي سائين سان. ۽ جيترو پيار آ مديني جي سائين سان اوترو بلند آواز سان. وہ عرش. وہ عرش ڪي چراغ هين مين ان ڪي قدمون ڪي ڌول هون. وہ عرش ڪي چراغ هين مين ان ڪي قدمون ڪي ڌول هون. اي زندگي گواه رهه مين غلام رسول هون. چون ني مان کي ڪل زماني پر مسلم هي رسالت آپ ڪي. مديني سائين جي محبت ۾ چوان پيو. جنهن مديني جي سائين جي ڪري هي آسمان پيدا ٿيا. هي زمينون پيدا ٿيون. هي سج، هي چنڊ، هي تارن کي وجود مليو. جنهن محمد عربي جي ڪري هي سڄو جڳ جهان جڙيو. ڏاڍيان چئو، ڏاڍيان چئو. ڪل زماني پر مسلم هي رسالت آپ ڪي. ڪل زماني پر مسلم هي رسالت آپ ڪي. ذره ذره اس جهان ڪا هي رياست آپ ڪي. جس طرح الله ني تجھ ڪو بلايا عرش پر. جس طرح الله ني تجھ ڪو بلايا عرش پر. ايسي قسمت ڪس ڪي هوگي جيسي قسمت آپ ڪي. جس طرح الله ني تجھ ڪو بلايا عرش پر. ايسي قسمت ڪس ڪي هوگي جيسي قسمت آپ ڪي. مرتبي ڪيا ڪيا ديي الله ني معراج ۾. مان صدقي وڃان مديني جي سائين جي عظمت تان. جي محمد عربي جهڙو نه ڪو ڄايو آ نه ڪو وري ڪو قيامت جي صبح تائين ڄمڻو آ. حضور سڄي ڪائنات کان مٿي. حضور سڄي ڪائنات کان ڳالهيان ڳالهايو. حضور سڄي ڪائنات کان تو مان جهڙا ڪروڙين ماڻهو گڏجن منهنجو سائين ته مٿي هڪ وقت جي ولي جو شان به مٿي آ دنيا جي وليجن کي گڏ ڪر هڪ غوث جو شان مٿي آ دنيا جي غوثن کي گڏ ڪر هڪ قطب جو شان مٿي آ دنيا جي قطبن کي گڏ ڪر هڪ ابدال جو شان مٿي آ دنيا جي ابدالن کي گڏ ڪر هڪ تبع تابعي جو شان مٿي آ دنيا جي تبع تابعين کي گڏ ڪر هڪ تابعي جو شان مٿي آ هاڻي دنيا جي تابعين کي تبع تابعين کي غوثن کي قطبن کي پيرن فقيرن عالمن محدثن کي گڏ ڪر. ڪاري رنگ واري بلال جو شان سڀني کان مٿي آ. حضرت بلال رنگ جو ڪارو هو، شڪل جو ڪوجهو هو، وار گهنڊيدار. پر عاشق رسول هو. هي پندرهين صدي جو عاشق آ. هي ته عاشق رسول هان. نه نماز، نه روزو، نه حج، نه زڪوات، نه تلاوت، نه پٽڪو، نه ڏاڙهي. مان صدقي وڃان حضرت بلال جي عشق تان. الله اڪبر توکي خبر آهي ته حضرت بلال کي عشق الاهي ۽ عشق رسول جي ڪري رتبو ڪيترو مليو. امام الانبياء، سيد الانبياء، خاتم الانبياء صحابين سڳورن جي وچ ۾ موجود ها. هاڻ جڏهن مديني جو مير صحابين جي وچ ۾ موجود هوندو هو، پوء ائين لڳندو هو جئن چمڪندڙ ستارن ۾ چوڏهين جو چنڊ اڀري پيو هجي. سائين صحابين کي فرمايو، منهنجا صحابيو، منهنجا سپاهيو، منهنجا رضاڪارو، منهنجا غلامو! قيامت جو ڏينهن ٿيندو، مان محمد عربي جنت جي طرف روانو ٿيندس. آهي ڪو سبحان الله چوڻ وارو؟ جيڪو دل جي محبت سان سبحان الله چوي. منهنجي سائين فرمايو، منهنجا صحابيو! توهان کي خبر آ، جڏهن قيامت واري ڏهاڙي مان محمد عربي جنت جي طرف روانو ٿيندس. منهنجا صحابيو! توهان کي خبر آ. ڪهڙي سواري تي روانو ٿيندس؟ صحابين عرض ڪيو، الله اعلم ورسوله. الله اعلم ورسوله. سائين! الله وڌيڪ ٿو ڄاڻي، الله جو رسول وڌيڪ ٿو ڄاڻي. منهنجي سائين فرمايو، جڏهن مان محمد عربي جنت جي طرف روانو ٿيندس، الله سائين مان محمد عربي جي لاء جنت مان اسپيشل ڏاچي موڪليندو. اسپيشل ڏاچي تي خوبصورت ڏاچي، سفيد ڏاچي. سائين فرمايو، منهنجا صحابيو! ان ڏاچي تي چڙهي ڪري مان محمد عربي جنت جي طرف روانو ٿيندس. هاڻي توجه ڪر. اڳتي منهنجي سائين سوال ڪيو. منهنجا صحابيو! توهان کي خبر آ ته ان ڏاچي جون مهارون ڪنهن جي هٿن ۾ هونديون؟ صحابين عرض ڪيو، الله اعلم ورسوله، سائين الله ۽ الله جو رسول وڌيڪ ٿو ڄاڻي. منهنجي سائين فرمايو، مبارڪ هجي حضرت بلال کي. منهنجي سائين فرمايو، مبارڪ هجي حضرت بلال کي، ان ڏاچي جون مهارون حضرت بلال جي هٿن ۾ هونديون. اهو حضرت بلال هو. حضرت بلال اميه جو غلام هو ۽ جڏهن اميه وارا حضرت بلال کي ستائين ٿا، ايذائين ٿا، ڌڪ ٿا هڻن، ڄڻ حضرت بلال هيئن پيو چئي، چئي پيو، ظلم پر. آواز اچي. ظلم پر ظلم سه ڪر يي بول بلال. ظلم پر ظلم سه ڪر يي بول بلال. ظالمو يي تمهارا غلط هي خيال. دامن مصطفيٰ ڪو ڪسي ڇوڙ دون. دامن مصطفيٰ ڪو ڪسي ڇوڙ دون. اتنا ڪمزور ايمان همارا نهين. توکي خبر آهي ته حضرت بلال کي رتبو ڪيترو مليو؟ مر توجه ڪر، مان شارٽ ڪٽ ٿو ڪيان. جڏهن منهنجي سائين مڪو فتح ڪيو ۽ جڏهن سائين فاتحانه انداز ۾ مڪي ۾ داخل ٿيا، منهنجي سائين فرمايو، اين بلال؟ آواز اچي يار. منهنجي سائين فرمايو، اين بلال؟ منهنجو بلال ڪٿي آ؟ حضرت بلال کي اطلاع مليو، سائين توکي ياد ٿا ڪن. حضرت بلال کي اطلاع مليو، سائين توکي ياد ٿا ڪن. ڀڄندو آيو، ڊڪندو آيو، عرض ٿو ڪري، لبيڪ، لبيڪ، وسعديڪ يا رسول الله، لبيڪ وسعديڪ يا رسول الله، فداڪ ابي و امي يا رسول الله. عرض ٿو ڪري قبلا مان حاضر آن، قبلا مان حاضر آن، سائين مون کي ياد ڪيو، سائين مان بلال جو ابو به توهان جي قدمن تان گهور ٿي وڃي، مان بلال جي امڙ به توهان جي قدمن تان گهور ٿي وڃي. منهنجي سائين فرمايو، بلال! الله توکي خوش ڪندو، بلال! اڄ مسلمانن کي فتحيابي ملي آ. بلال! اڄ مسلمانن کي ڪاميابي ملي آ. بلال! اڄ مان محمد جي دل ٿي چئي. بلال! اڄ مان محمد جي دل ٿي چئي ته تون ڪعبة الله جي ڇت تي چڙهي اذان چئو. منهنجي سائين جي زماني ۾ وڏا بانگا ٽي ها. بانگن جو سردار حضرت بلال هو، ٻيو بانگو هو حضرت ابو محذوره، ٽيون بانگو هو حضرت عبدالله ابن ام مڪتوم. مان توکي مبارڪ ٿو ڏيان، تو واري بانگ حضرت بلال وٽان به ثابت آ، حضرت ابو محذوره وٽان به ثابت آ ته حضرت عبدالله ابن ام مڪتوم وٽان به ثابت آ. اهو اڪيلو خوش نصيب آهي حضرت بلال جيڪو ڪعبة الله جي ڇت تي چڙهي اذان ٿو چئي. جڏهن حضرت بلال سائين. سيد ڪائنات صلي الله عليه وسلم جي حڪم جي تعميل ۽ تڪميل ڪندي جڏهن ڪعبة الله جي ڇت تي چڙهيو، سڄن کي عرض ٿو ڪري قبلا توهان جو حڪم آ، قبلا توهان جو آرڊر آ، قبلا توهان جو قانون آ، جڏهن اذان چيو ڪعبي جي سامهون. سائين هاڻي ته مان ڪعبة الله جي ڇت تي چڙهيو بيٺو آهيان. سائين مان ڪاڏي منهن ڪري بانگ چوان. سائين توهان جو حڪم آ، سائين توهان جو آرڊر آ، سائين توهان جو قانون آ، جڏهن اذان چئو ڪعبي جي سامهون. سائين هاڻي ته مان ڪعبة الله جي ڇت تي چڙهيو بيٺو آهيان، سائين مان ڪاڏي چهرو ڪري بانگ چوان. توکي خبر آ ته منهنجي سائين حضرت بلال کي ڇا جواب ڏنو؟ منهنجي سائين فرمايو، بلال! گهٻرائين ڇو ٿو؟ تون مان محمد عربي جي طرف چهرو ڪري بانگ چئو. بلال! تون گهٻرائين ڇو ٿو؟ بلال! تون مان محمد عربي جي طرف چهرو ڪري بانگ چئو. چڱو جو الله ڪعبة الله جي طرف چهرو ڪرڻ سان تنهنجي اذان قبول ڪري ڇڏيندو. سامهون منهنجو رب مان محمد عربي جي طرف چهرو ڪرڻ سان تنهنجي اذان قبول ڪري ڇڏيندو. جڏهن حضرت بلال سائين ڪعبة الله جي ڇت تي چڙهيو توکي خبر آهي مڪي جا سردار چڙي پيا، مڪي جا رئيس چڙي پيا، مڪي جا ڀوتار چڙي پيا. مڪي جي سردارن چيو، مڪي جي رئيسن چيو، مڪي جي ڀوتارن چيو. چوڻ لڳا، هي رنگ جو ڪارو، شڪل جو ڪوجهو، وار ڪنڊي نار ٿس، زبان کان ٻاتو آ. هي ڪعبة الله جي ڇت تي چڙهي اذان ٿو چئي، نه ٿي سگهندو. جڏهن مڪي جي سردارن، مڪي جي رئيسن، مڪي جي ڀوتارن، مڪي جي نوابن، مڪي جي مشرڪن اهڙي قسم جا تبصرا شروع ڪيا. جڏهن مڪي جي سردارن اهڙي قسم جا تبصرا شروع ڪيا، بلال رب کي ڪيترو پيارو آ، رب جناب جبريل کي موڪليو. سبحان الله ۾ سستي آ. ڏاڍي چئو ته سبحان الله. رب جناب جبريل کي موڪليو، ڄڻ الله جناب جبريل کي موڪلي ڪري پنهنجي محبوب کي فرمايو، منهنجا محبوب، مان مڪي جي سردارن، مڪي جي رئيسن، مڪي جي ڀوتارن، مڪي جي نوابن، مڪي جي خانن، مڪي جي مشرڪن جا تبصرا برداشت نه ٿو ڪري سگهان. الله قرآن لاٿو. سبحان الله ۾ سستي آ. رب قرآن لاٿو حضرت بلال جي عظمت تي. رب ڇا فرمايو؟ يا ايها الناس يا ايها الناس انا خلقناڪم من ذڪر و انثي وجعلناڪم شعوبا و قبائل لتعارفوا ان اڪرمڪم عند الله اتقاڪم ان الله عليم خبير. رب ٿو فرمائي، او دنيا جا انسانو! ڪاٿي قرآن پاڪ ۾ رب ٿو فرمائي، يا ايها الذين آمنو ۽ ڪاٿي قرآن پاڪ ۾ رب ٿو فرمائي، يا ايها الناس. جاٿي جاٿي رب قرآن پاڪ ۾ فرمايو، يا ايها الذين آمنو، اتي صرف الله سائين ڪلمي وارن سان ٿو ڳالهائي. توحيد وارن سان ٿو ڳالهائي. مسلمانن سان ٿو ڳالهائي. ۽ جاٿي رب ٿو فرمائي، يا ايها الناس، اي دنيا جا انسانو، اتي هر قسم جا ماڻهو اچي ويا. موحد به اچي ويا، مشرڪ به اچي ويا، مؤمن به اچي ويا، منافق به اچي ويا، مڃڻ وارا به اچي ويا، انڪاري به اچي ويا، هر قسم ۽ هر طبقي جا ماڻهو اچي ويا. ڄڻ الله سائين يا ايها الناس سان خطاب ڪري سڄي دنيا جي مخلوق کي حضرت بلال جي عظمت ٿو سمجهائي. رڳو رڳو مسلمانن کي نه، ڪافرن کي، رڳو مؤمنن کي نه، منافقن کي، رڳو پنهنجن کي نه، پراون کي به. رب ڇا ٿو چئي؟ يا ايها الناس. انا خلقناڪم من ذڪر و انثي. رب ٿو فرمائي اي دنيا جا انسانو! مان ڪريم رب توهان کي پيدا ڪيو آ. پيدا ڪنهن ڪيو آ؟ ڏاڍا ڳالهايو. پيدا ڪنهن ڪيو آ؟ هر جڳهه تي موجود ڪير؟ واجب الوجود ڪير؟ علام الغيوب ڪير؟ نفع ۽ نقصان جو مالڪ ڪير؟ موت ۽ حياتي جو مالڪ ڪير؟ عزت ۽ ذلت جو مالڪ ڪير؟ رب ٿو فرمائي، او دنيا جا انسانو! مان ڪريم رب توهان کي پيدا ڪيو آهي، هڪڙي مرد مان، هڪڙي عورت مان توهان جو بابو جناب آدم. توهان جو بابو جناب آدم، توهان جي امڙ بي بي حوا. رب ٿو فرمائي، ان کان بعد ۾ مان ڪريم رب مختلف شعبن ۾ بڻايو، مختلف قومن ۾ بڻايو، مختلف ذاتين ۾ بڻايو، هي فلاڻي قوم وارو، هي فلاڻي قوم وارو، هي فلاڻي ذات وارو، هي فلاڻي ذات وارو. رب ٿو فرمائي، قومون ان جي لاء بڻايو، ذاتيون ان جي لاء بڻايو، هڪ ٻئي کي سڃاڻو. ٿورو توجه ڪر، ٿورو توجه ڪر. پوء مڪي جا سردار چون پيا، سردار اسان، خان اسان، ڀوتار اسان، وڏيرا اسان. هي حضرت بلال رنگ جو ڪارو، شڪل جو ڪوجهو، وار ڪنڊي ڏات، زبان کان ٻاتو آ، حبش کان آيو آ. چوڻ لڳا، هي ڪعبة الله جي ڇت تي چڙهي اذان ٿو چئي. توجه مالڪ ڪر. رب ٿو فرمائي، مڪي جا سردارو، مڪي جا رئيسو، مڪي جا ڀوتارو، ذاتيون، قومون، شعبا ان جي لاء هڪ ٻئي کي سڃاڻو. رب ٿو فرمائي، ان اڪرمڪم عند الله اتقاڪم. جيئن الله مڪي جي سردارن کي چيو، مڪي جا سردارو، توهان سردار ضرور هو، توهان رئيس ضرور هو، توهان ڀوتار ۽ نواب ۽ خان ضرور هو، ان اڪرمڪم عند الله اتقاڪم. رب ٿو فرمائي، مان الله وٽ وڌيڪ عزت وارو اهو، عظمت وارو اهو، شان وارو اهو، جنهن ۾ تقويٰ هجي، پرهيزگاري هجي. ڄڻ رب مڪي جي سردارن کي چيو، مڪي جي رئيسن کي چيو، مڪي جي نوابن کي چيو، مڪي جي خانن کي چيو، مڪي جا سردارو! منهنجو بلال رنگ جو ته ڪارو آ، شڪل جو ته ڪوجهو آ، وار ته گهنڊي نه اٿس. پر منهنجي بلال ڪلمو پڙهيو آ. منهنجي بلال ڪلمو پڙهيو آ. منهنجي بلال ۾ تقويٰ به آ، پرهيزگاري به آ، منهنجو بلال توهان کان ڪروڙين سان عزت ۾ مٿي آ. ڇو ته اڳ ۾ ڪلمو آ، اڳ ۾ توحيد آ ۽ الله سين قرآن مقدس ۾ فرمايو. فمن ڪان يرجو لقاء ربه فليعمل عملا صالحا ولا يشرڪ بعبادت ربه احدا رب ٿو فرمائي جي منهنجي ٻانهي جو اهو ارادو آ، اهو خيال آ، اها نيت آ، ان کي ميدان قيامت ۾ مان رب جي ملاقات نصيب ٿئي، مان رب جي زيارت نصيب ٿئي. رب ٿو فرمائي ان منهنجي ٻانهي کي کپي ته ٻه ڪم ڪري. ٻه ڪم ڪري باقي زيارت مان الله پاڻ ڪرائيندومانس. صرف ٻه ڪم. رب ٿو فرمائي، فمن ڪان يرجو لقاء ربه فليعمل عملا صالحا. رب ٿو فرمائي، هڪ ته عمل چڱا ڪري. ڇا ڪري؟ عمل چڱا ڪري، نماز پڙهي، روزا رکي، حج ڪري، زڪوات ڪري، زڪوات ڏي، غريبن، مسڪينن، يتيمن جي خدمت ڪري، ڪنهن کي ايذائي نه، ڪنهن کي تڪليف نه پهچائي. رب ٿو فرمائي، فليعمل عملا صالحا ولا يشرڪ بعبادت ربه احدا. رب ٿو فرمائي، هڪ ته عمل چڱا ڪري ۽ ٻيو مان الله سان ڪنهن کي شريڪ نه ڪري. ڪاميابي جو رستو قرآن آ. قرآن کان سوا ڪاميابي نه ٿي ملي سگهي. رب ٿو فرمائي، هڪ ته عمل چڱا ڪري ۽ ٻيو مان الله سان ڪنهن کي شريڪ نه ڪري. معنيٰ ائين سمجهه ڪاميابي جو رستو قرآن آ، شرط ٻه آهن. هڪ توحيد. ايمان، توحيد ۽ ٻيو اعمال صالحه. ڪي همراهه جو ڪردار ڀلو هجي. مان هي ڳالهيون عرض ڪري مان ختم ٿو ڪيان. ڪي همراهه جو ڪردار ڀلو هجي. ان ڳالهه کي سمجهو. ڪي همراهه جو ڪردار ڀلو هجي. لڇڻ ڀلا هجنس. گفتار ڀلي هجيس. پر ڪلمو نه ٿو پڙهي. توحيد جو اقرار نٿو ڪري، اهو ڪامياب نه ٿيندو. ابو جهل مڪي ۾ رهندو هو. ابو جهل ڪاٿي رهندو هو؟ ڪاٿي رهندو هو؟ مڪي ۾. هاڻي سي ماڻهو چون ٿا جيڪو بڊشا رهي، جيڪو سيوهڻ رهي، جيڪو سائين ڪمبٽ ۾ رهي، ان کي لهر نه ڪو لوڏو. مڪي جي ڳالهه ٿو ڪيان، توجه ماري ڪر. سڄي ڪائنات جا شهر گڏ ڪر، مڪي ۽ مديني جي عظمت جو مقابلو ئي ڪونهي. يار آهي ڪو سبحان الله چوڻ وارو؟ جيڪو ڏاڍيان سبحان الله چوي. سڄي ڪائنات جا شهر گڏ ڪر، مڪي ۽ مديني جي عظمت جو مقابلو ئي ڪونهي. مڪو ان جي ڪري جو ڪعبو مڪي ۾ آ، مدينو ان جي ڪري جو حضور مديني ۾ آ. ابو جهل مڪي ۾ ٿو رهي. ابو جهل ۽ ان جي پارٽي ڪعبي جو طواف به ڪندا ها. کوليو ڪتابن کي. زمزم جو پاڻي به پيئندا ها. مسافرن کي کير پياريندا ها. ستيون کارائيندا ها. غلاف ڪعبه کي پڪڙي ڪري دعائون به گهرندا ها. ڪلمو نه پڙهيو. توحيد جو اقرار نه ڪيائون. توکي خبر آ ته الله سائين ڇا فرمايو؟ رب ڪائنات فرمايو اولئک الذين ڪفروا اولئک الذين ڪفروا بآيات ربهم ولقائه فحبطت اعمالهم فلا نقيم لهم يوم القيامة وزنا رب ٿو فرمائي انهن ڪلمو ناهي پڙهيو، توحيد جو اقرار ناهي ڪيو، رب ٿو فرمائي ڪردار ته ڀلو ٿن، اخلاق ته سٺو ٿن، عمل ته ڀلا ڪن ٿا، رب ٿو فرمائي اولئک الذين ڪفروا بآيات ربهم ولقائه فحبطت اعمالهم فلا نقيم لهم يوم القيامة وزنا رب ٿو فرمائي انهن ڪفر ڪيو آ، انهن مان رب جو انڪار ڪيو آ، انهن مديني جي مير جو انڪار ڪيو آ، رب ٿو فرمائي هاڻي قيامت واري ڏهاڙي انهن جي عملن جي تور ئي نه ٿيندي ۽ مان الله جي زيارت به انهن کي نصيب ڪو نه ٿيندي. اوهان ته ان ڳالهه کي سمجهو، ڪلمو نه پڙهيو، توحيد جو اقرار نه ڪيو، انڪاري ٿي بيهي رهيا، جهنم هليا ويا. پر منهنجي سائين جو چاچو جناب ابو طالب، اهو جناب ابو طالب هو جنهن سڄي زندگي مٺي محمد عربي سان وفاداري ڪئي. سائين جي ايڏي خدمت ڪئي، ايڏي خدمت ڪئي ۽ سائين سان ايترو پيار ڪندو هو. جناب ابو طالب چوندو هو، مڪي جا مشرڪؤ! مڪي جا سردارؤ! مڪي جا ڀوتارؤ! متان توهان سمجهو منهنجي ڀائٽي محمد جو بابو عبدالله جهان ڇڏي ويو آ، هن کي ايذائينداسين. خبردار! جيڪو منهنجي ڀائٽي محمد تي آڱر کڻندو، آڱر ڪپيندومانس. جيڪو منهنجي ڀائٽي محمد تي هٿ کڻندو، هٿ ڪپيندومانس. جيڪو منهنجي ڀائٽي محمد تي ٻانهن کڻندو، ٻانهن ڪپيندومانس. جيڪو منهنجي ڀائٽي محمد تي حملو ڪندو، ڌاڻيون ڪڍي وٺندومانس. ايڏو سڃ سان پيار ۽ سڃ سان محبت هس. توکي خبر آ جناب ابو طالب جڏهن هي جهان ڇڏي ٿو، جڏهن جناب ابو طالب هن جهان کي الوداع ڪري ٿو، پيراندي کان سهڻو علي ويٺو آ، سيراندي کان سهڻو نبي ويٺو آ، منهنجي سائينء فرمايو، چاچا! قل لا اله الا الله قل لا اله الا الله اشهد لک بها يوم القيامه منهنجي سائين فرمايو چاچا سڄي زندگي مون سان وفاداري ڪئي چاچا سڄي زندگي مون سان پيار ڪئي چاچا هاڻي ڪلمو پڙھ مان محمد عربي تنهنجي جنتي هجڻ جو ضامن. چاچا انڪار ڪيو. برادري وارا کلندا، مٽ مائٽ کلندا، رشتيدار کلندا، پنهنجو دين مٽائي ڇڏيائين، پنهنجي ڀائٽن جي دين کي اپنايو اٿائين. جڏهن چاچي انڪار ڪيو، سڃن جي اکين مان پاڻي نڪري آيو. الله جناب جبريل کي موڪليو، جبريل وڃ، منهنجي محبوب کي چئو، انک لا تهدي من احببت ولڪن الله يهدي من يشاء. الله سائين فرمايو، منهنجا محبوب! تون روئين ڇو ٿو؟ تو پنهنجو پيغام پهچايو، تو پنهنجو نياپو پهچايو. منهنجا محبوب تنهنجو ايترو ڪم آ، ماڻهن کي ٻڌاء، هي جنت جو رستو اٿو، هي جهنم جو رستو اٿو، هي هدايت جو رستو اٿو، هي گمراهي جو رستو اٿو، هي ڪاميابي جو رستو اٿو، هي ناڪامي جو رستو اٿو. باقي هدايت ڏيان يا نه ڏيان، اهو ٻئي جو ڪم ناهي، اهو مان اڪيلي الله جي ذات جو ڪم آهي. منهنجا محترم دوستو! پنهنجي عقيدن کي ٺيڪ ڪيو. پنهنجي عقيدن کي ٺيڪ ڪيو ۽ اعمال صالحه ڪيو ۽ الله وارن جي صحبت اختيار ڪيو، عالمن جي صحبت اختيار ڪيو، منهنجي سائين فرمايو، ڪن عالما او متعلما او سامعا او محبا ولا تڪن خامسا فتهلڪ، منهنجي سائين فرمايو، عالم بڻجي وڃو، توهان جا ٻيڙا پار ٿي ويندا، منهنجي سائين فرمايو، عالم نٿا بڻجي سگهو، طالب بڻجي وڃو، توهان جا ٻيڙا پار ٿي ويندا، منهنجي سائين فرمايو، طالب نٿا بڻجي سگهو، سامع بڻجي وڃو، عالمن جا واعظ ٻڌو، عالمن جون تقريرون ٻڌو، عالمن جا بيان ٻڌو، عالمن جون نصيحتون ٻڌي ڪري عمل ڪرڻ شروع ڪري ڏيو ته به توهان جا ٻيڙا پار ٿي ويندا. منهنجي سائين فرمايو، ايترو وقت به توهان وٽ ڪونهي، هر پروگرام ۾، هر جلسي ۾، هر واعظ ۾ نٿا اچي سگهو. منهنجي سائين فرمايو، او محبن، پوء منهنجي عالمن سان پيار ڪريو. الله جي ذات جو قسم! توهان ڀاڳن وارا هو، توهان خوش نصيب هو جو توهان جي ڳوٺ ۾ عالم موجود هن. اسان سڄي سنڌ بلوچستان جو سفر ڪيو آهي، الله جي گهر ۾ ڳالهايان ٿو. ڪافي اهڙن جاين تي به وياسين جتي ڪو عالم موجود ڪونهي. جاتي ڪو حافظ موجود ڪونهي، جاتي ڪو ميت کي غسل ڏيڻ جي لاء ڪو شخص موجود ڪونهي. منهنجا محترم دوستو! عالمن جي عزت ڪيو، عالمن جو احترام ڪيو، عالمن جي سڏ ۾ سڏ ڏيو. مان جيڪو چيم الله سائين منظور ۽ مقبول فرمائي. واخر دعوانا ان الحمدلله رب العالمين. دعا گهرو.